تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 341. در این برنامه هنرمندان پرویز یاحقی، رضا ورزنده و جهانگیر ملک شرکت دارند، قسمت‌هایی را در مایهٔ شوشتری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 341 تک‌نوازان.